اي والله ابو حسين ما تمم صيام، صيام اجى العيد، اجى العيد ولاد صرخة يا علي. يا ابويا امشونا، يلا امشونا، ما دام زينب يا ابو علي امشونا، امشونا زينب، ذيك زينب، يا زينب ابويا. زينب ليلة 11 الوحدة، زينب ليلة 11 حاطة ايدها على خدها، زينب وين انطت وجهها؟ صاحت ابا الغار اغثني يا علي، ابويا علي الليل يا زينب. هواد حرمة وغريبة ومالي، خلي يسمع العالم دمعة العراق وصرخة العراق، كلكم اقروا. مالي احد بيمن يا ابويا القلب يضم، بالحسين هل عندي مداد وابن والد العباس ما رد. اريد منك الله لحد بويا جفاني، جفاني هلي الله. بويا زينب شافت سواده، السواده اقبلت على زينب ليلة 11، ومن شافتها السواده زينب قالت لها يا سواده شمري، ما عندنا شيء يطمع فيه الطامع، من تلك الزواده نبوج على هذا اليحاج، اليحاج يا زينب للحراسه جيد. اسمع عيتها بعد تقول له يا علي يا علي، تقول له ابويا علينا جلجل. ابويا علينا جلجل الليل ودارت علينا الزلم. يا علي يا علي. شباب ما عندنا وقت غير دقائق قليلة، خلي نواسي بها أهل البيت، وإن شاء الله المجلس مستمر.